مزمور داويت مبل معرف 42 أب جزء سدت تتصلي تصلوتي بود ماسكي ما في تصلوت كنا بأملخو أب كن مقوي تخن قربينا رب نبعين ما يتكم تنافق كم نفسينا بها وأملاخ تنافق الله نفسينا أملاخ نتيا وأملاخ تسمع الله ما أسكن كمت أب كن مجت أملاخ سيك قومي كل جزء أملاخك أبي الله خبلون خلوا ليتن معلتن نبعاتي تقلبكم أنا مسبوزحات مستوم بدمت إلتان مسجانان بعل زبعلو هزبي خيدي نبيت أملاخ أمرحم كم زنبركو إن ذكركو نفسي أوشت أي فسست نفسي نمن تايتوجهي نمن تايسي أوشت أي توخني اللغي سلام مدحنجت وجنا كمسجون إمو تسفقي أب أملاخ جبري وأملاخي نفسي أوشت أي توجهلا سلزخ كم مدري يردانوس كاب أخران هرمون كاب زبان ميسار ذكرك الله بدهاي من جعجعتها مع عمق يصوعو شمبوباتات كان مع بلات كان زبلة بالعلي حلفة زيابير لو هاتو بمعلتي سدد بليت دما مزمور مسيالو نأملخ هوتي لمن أنا نأملخ كوحي نمنتاي خزر الساعة كاني نمنتاي كبسر تقعد سلاي نحزنكو زخيد دبلو علخو كل معلتي أملاخ كأبي اللو نابلو تتصرفتي عصمتي كم زقدقد غيرهم تصرفوني نفسي نمنتاي تغهي نمنتاي ساوشتي توخني اللخي نمدحان قصين أملاخين غنا كمسكني امو تسفقي اب أملاخ جبري يبل زقال زي أملاخ استمسكني يخون اسكي لومي نفسنا ببزح استمررت تسفا زقرتت زحللوت انتدا اخوينا زي صلوتنا يخون زلو احواتي نافت تخكلنيا سفرينا متينا زلنا نافت تصورنا زتصور حتونا زملس حاليوتنا زحلي غويتاينا متينا زلنا أملاخ مسكن أنتم كلكم تتصورون تصور زخبودكم النباي نعو أنا كعرفكم زبالو غويتا هياويو نسوان ما أكلنا له سنكلكل كنبل زي حرقنا غويتا مسانا له اسكن وكله نتأمنو تسفى ذهبنا نسو أمونيو تسفو يتألمني قالوا هياوي قالوا حقي هاليلويا هاليلويا تسفى ذهب كان أملاخ أموني خان السخان بولوس كحواتي أي تتألمنني خاي تحرقنني خا إيش الشي تبلنني خا هاليلويا هاليلويا قويتا تمسكن بلك لنا እግዚአብሔር قطر نفس وقفنا ختفتح حتوتاتنا ختملس أما أكلنا هي وصل زلخة تمسكن هاليلويا نمسكنك لنا እግዚአብሔር كبرين هبك لنا እግዚአብሔር إذا قبائي بسمك تسمي قبائي حليوت كان لوهات كان محرات كان قبل علينا سلازقنا نمسكنك تقدسلنا تحليلنا أبوس لزلخنا نمسكنك هاليلويا تسفى ذهبني تلعون سلطونيو نفسي هاررت تتبيو موتئي زي بلو زمسل قدقوات انت تخببكو معاسكم اخوينا زحالي اللي يعلو من قد تاتو
زعللي سوايكوني زيك تسلي زي جنكو كله زغير زأمنو أملاك قويتا يسوس ايو قويتا يسوس قويتا يسوس قويتا يسوس ايو قويتا يسوس ተስፋ ዝሃበኒ ትልዑል ስልጥንዩ ነፍሰይ ሃረትሎ እትጭበዩ መውፂ ዘይብሉ ዝመስል ጉድጓድ እንተ ተኸበብኩ عصو خوينه زحالي اللي يالو عجت الدنيا هنيك تقبرو موتي لو موتي لو موتي لو ما يقدر سرور يا مخلوق عميق حالته عيبت علينا زهرني طلعوا ستوني سيحار الزنا تتبين زي بلو تمثل قدبان انت تخبركو مع السوق خويني زعالي اللي يعدو عجبتني لما كنت قبلو او تلوو لوا لمجلزاتو إيه مخروق عميق حاليتو عيبت علينا عسل عسلو إيه مخروق عميق حاليتو زحالي سوايكوني زيك تسلي زحالي سوايكوني زيك تسلي زي جنبو كله زمان زمرو أملاك قويتا يسوس ايو قويتا يسوس قويتا يسوس ايو قويتا يسوس قويتا يسوس ايو قويتا يسوس عايزة حسبلي
ሰባይ ኮነ ትግደሰለይ ዓይዘዓልለይ ሰባይ ኮነ ትግደሰለይ ዘጨንቆ ኩሉ ዝኽእል ዝመሎ ኣምላክ ጎይታ ኢየሱስ እዩ ጎይታ ኢየሱስ ጎይታ ኢየሱስ እዩ ጎይታ ኢየሱስ تتمتو لوات نتي تسغلي كي تودرسي تتمتو لوات نتي تسغلي كي تودرسي تتمتو لوات نتي تسغلي كي تحلتي تتمتو لوات نتي تسغلي لواوت نسخة زيت اللواوت ويتا يسوع كيايين نسخة زيت كيايين ويتا يسوع لواوت نسخة زيت اللواوت ويتا يسوع كيايين نسخة زيت كيايين ويتا يسوع زي بالليل تتونسي تتمتو لوات تتسغلي نفسي كي تذكرسي تتمتو لوات تتسغلي نفسي كي تودرسي تتمتو لوات تتسغلي اللواوات نسخة زيت اللواوات ويتا يسوع كله حكايات نسخة زيت الحكايات ويتا يسوع اللواوات نسخة زيت اللواوات ويتا يسوع حكايات نسخة زيت الحكايات ويتا يسوع
أهات أماميني وأنتم تسمع أهات أماميني أهات أماميني أمينيوت تسمع أمينيوت أمينيوت تسمع أمينيوت أمينيوت تسمع أمينيوت أمينيوت تسمع أمينيوت سمع قولك بلبي بلبي ما لبي أمينك أنسى مسمك سمع قولك بلبي أمينك أنسى مسمك سمع قولك بلبي بلبي ما لبي أمينك نسخة زيت اللواوات ويتا يسوس كله الكيايات نسخة زيت الكيايات ويتا يسوس كله اللواوات نسخة زيت اللواوات ويتا يسوس تولوات تملو ردي تسغلي نسي كي تودسي تتمي تولوات تملو ردي تسغلي نسي كي تودسي تتمي تولوات تملو ردي تسغلي كله اللواوات نسخة زيت اللواوات ويتا يسوس نسخة زيت الكيايات ويتا يسوس
መንፈስ ቅዱስ ይሁን ነትዘጻናንዕ መንፈስ ነትዝድግፍ መንፈስ ነትዘበርትዕ መንፈስ ነትዝመርሕ መንፈስ ሃሌሉያ ክብሪ ንስሙ ይሁን ሃሌሉያ ደጊምና ክነምልኾ ኢና ሕጂውን ሃሌሉያ ዝሓለፈ ዘኪርና እስኪ ብኡ ዝተረዳእናዮ ብኡ ዝሓለፍናዮ ብኡ ዝወፃናዮ እንዳዘከርና ኣምላኽ መስገን ትማል እኳ ዝሕለፍካኒ ካብ ዘይውፃእ ዘውፃእካኒ ካብ ዘይስገር ዘስገርካኒ ጎይታ ሕጂ ኸ ይእመነካ ሎሚ ኸ በኣኻ እመን ሃሌሉያ ትናይ ትማል ሕሉፍ ንሎሚ ንእምነት ኾነኒ ሃሌሉያ ስለዚ ኣይጠራጠርን ምስጋናይ ኩሉ ግዜ በቃ ንዓኻ ጎይታ ሃሌሉያ ኣየጎድልን ምስጋናይ ኣየጎድልን ኣምልኾይ كل ساعة كمسكنك يهلو أيهلو هاليلويا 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 هاليلويا
كميلي يموت تراترك كيكون قدا مسكنك كيكون قدا مسكنك كيكون قدا مسكنك تمالك وزلكني كيسجل تسكنكني كميلي يموت تراترك كيكون قدا مسكنك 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 تمالك وزحلفكني كيسكت تسكنكني كميلي يموت تراترك كيكون قدا مسكنك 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 يسوع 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 نزل على السماء يسوع أتلوتنا ميقان قدام الأحراي السماء يسوع أتلوتنا تمال النوم نزل على السماء يسوع أتلوتنا عنفانو ميقان قدام الأحراي السماء يسوع أتلوتنا سمعوا عسكني عسكني سمعوا يا قوة لعنوا لتاتيخا اكزامهير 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 لزري اوي فرحني لزر سمعوا عسكني عسكني لعنوا لتاتيخا اكزامهير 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 لزريو يفرحني لزر سمعوا عسكني عسكني سمعوا يا عواد لعنوا لتاتيخا اكزامهير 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 عايب دلك خبري عايب دلك خبري أنت قوي تخبري عايب دلك ملخوت عايب دلك ملخوت عايب دلك ملخوت عمنا نسكايتو عايب دلك خبري عايب دلك خبري أنت قوي تخبري عايب دلك ملخوت عايب دلك ملخوت عايب دلك ملخوت عمنا نسكايتو عايب دلك خبري عايب دلك خبري عايب دلك خبري أنت قوي تخبري عايب دلك ملخوت عايب دلك ملخوت عايب دلك ملخوت عمنا نسكايتو
تخبر عطاب مغلق إسرائيل تنبر نفسي فتانا تسبر يسوى ليت مسمعتي عيبدل عيبدل كامري يسوى ليت مسمعتي عيبدل عيبدل كامري عطاب مغلق إسرائيل تنبر بمسكانا هزمك تخبر عطاب مغلق إسرائيل تنبر نفسي فتانا تسبر عيبدل كامري عطاقوي تخبري عيدل كاملخو عيدل كاملخو عيدل كاملخو عالمقدس كايتو عيدل كاملخو عيدل كاملخو عيدل كاملخو عطاقوي تخبري عيدل كاملخو عيدل كاملخو Sorry.
ዝኾንካ أملخك له أملخك له أملخي أملخك له أملخك له أملخي إسرائيل اتنبر بمسكنا ازدغال اتخبر أملخ نقوس كل مدري إغمور بينها بودادفتي زي متكعب يخاف بمحلية إسرائيل اتنبر بمسكنا ازدغال
ብርኸብልኩም መዘምራን ላኽ ዝተባረኸ ይኹን ክንደይ ደስ ዘብል ኣምልኾ ክንደይ ደስ ዘብል ምስጋና ኣምላኽ ዝተመስገነ ይኹን ምልስ ኢልና መንገድታትና ክንሓስብ እግዚአብሔር ይመስገን ኣብ ዝቕንያት እግዚአብሔር ድዛረበና ዘሎ ቃል ንሱ እዩ ኣሜን ዶ ትትማሊ ደስ ገረና እግዚአብሔር ንሱ ኸኣሎ ማዓንቲ ከም ቀደም እዩ ኣሜን ኣሜን ዶ ኣምላኽ ይመስገን እቲ نقالو فتمسي يلونا እግዚአብሔር ቃል እንታይ ብርቱዕ ይሉ ሽዑደ ድሕሪያህ እንታይ ትብል ሰፈር ሰራዊቱሲ ዘፍርህ ይብል አምላኽ ይመስገን እግዚአብሔር ንቃሉ ነቲ ዘኣትዎ ቃል ዝፍጽም አምላኽ ብርቱዕ ይሁን ዝንዳበር ተዕዝ ኸይድ ከማን አይሆነን ሐቂሎ ወይ ድማ ኃይሉ ዝደክም አይሆን እግዚአብሔር ሓንሳ ብርቱዕ ኩሉ ግዜ ብርቱዕ ንዘለዓለም ብርቱዕ አምላኽ ይመስገን ስለዚህ ንእመኖ እግዚአብሔር አምላኽና ንጽግዖ ሎሚ እግዚአብሔር ይመስገን ኣብ ዙርያና ብዙሕ ዘጨናነቀና ነገር ከም ዘሎ ዘጠራጠር አይሆነ እግዚአብሔር ሎሚ ዝዛረበና ዘሎ ከም ማሕበር እንታይ እዩ ተዳኢልናስ ሓንሳ ደው ንበል አሜን ዶ ንድሕሪት ንመለስ እቲ ትማሊ እግዚአብሔር አምላኽ ንባሕሪ ኤርትራ ዘሳገረ እግዚአብሔር ሎሚ ኣብ ቅድሜና ንደቂ ዓናቕ ኣብ ቅድሜና እንጌራና ክገብሮም እግዚአብሔር ንኽውሕጦም እግዚአብሔር ኃይሉ ከም ቀደሙ እዩ አሜን ዶ አምላኽ ኃይሉ ከም ቀደሙ ስለዝኾነ ድማ ንሕና ኃይልና ከመይና كم قدم ناينا أملاخ مسكين هناتو حيلنا قدم منسيو حجون نسيو عبر سنات أمينا وتينا أين فلتنينا ما أملاخ استمسكين هذا بس دسي بدنا كذي أبهري مسكين أملاخ مسانا أمين أمين دو نبي بيد لكم لله this is the only thing that keeps me going أبزي أجزي أملاخ مسكين هناتو كل جزء أبكر مها عبيتي نجارات اندامتو كجل كلها بب معلتهم كايرو يخول يوم كن أجزي أبهر هياوي أملاخ مسكن آمين دو كل جزء زيا تأمنوا أملاخ مسكن ولا وشتهم قرر تبلكم زهر تبلكم ولا لما عندكم يلكم تأميكم نتصبح أنت أقودلت مليسكم ده أنا لبهم تتنانع داويد كم زبولهم أنت حكيرو نفسي نجزي أبهير بارخي لا تستقبل لك سناي كأنت هاي تكبري هاي ترسعي آمين دو هاي ترسعي remember بلوا أملاخ مسكن it only takes كلتا ثلاثة دقائق مالتي حكيرو عندنا حيلها تحدث حكي هل هو لو قديفك حنسا أمو أبزيات أنا my problem أنا هعمل سيلة سك قداي كذكري أملاخ أبيوتي زجبرو نجار كذكري تتمالك زي أبير زسجرني كذكري إلك تصب مش جمر كاس درو حيلها تنسيو تبراتعو قال له أملاخ مسكين إمنتك تحدث له نتبقى ما هذا له كله زي تقافط إيهامو زي أبير أملاخنا شمو بروح يكون أملاخ مسكن آمين سلتي قتيلو زخيد دلو continuous هنا ملأختك زي أبير مسكن منتي جزيهم كيود أملاخ مسكن تي مزمور سيقتل له ترحيو زمت أكمالتي أملاخ مسكن جن بزح مدبات كأسر زلنا له معنتي كلمنا متنبهتا مخالنا مجمرة جزي نابر حبوت بيت خريستيان زمت أخهم أبز ما حبر زمت أخهم زيت فلتوا لهم زمت أخهم أحواتنا تدا أهلهم سلام تخنوا لكم أبزل لهم داكم كابزل لهم حافظ تدا أبيلكم لنا والكام كنب لكم كن الله عليكم كن فلتكم محبر أملاح كآخريكم أنتي داكم أبزل لهم حاف كتب لك حتىكم بس أجمعي وجن مجمرة جزي زمت أخهم كن محج زيت تدا لهم أحواتنا تدا
እንታይ ለክጽንቕ እንደ ለቀነሲ እግዚአብሔር አምላኽ እቲ ዝመሓላለፍ መልእኽትን እቲ መዝሙርን ሲ ወአምላኽ ፍቃድካ እንተዳ ኮይንስ ሓደ ክኾነለይ ለስ ልምን ነይረ ቅድሚ አምላኽ እሞ እግዚአብሔር ይመስገን ፍርቂ ናይ ስብከተይ ፋኒ ዘሚራቶ ፍርቁ ከዓ ወልዲ ሓወይ አጸሊና ድንጊልኩም መጽኹም እንበር አጸሊና ማለት እዩ እግዚአብሔር ይመስገን አምላኽ ስምሳና አለው ማለት እዩ አምላኽ ይባረኽ ከምዚ ኤርሚ ክብሎ ዝጸንሐ እንታይና ንምሃር ዘለና ኣብዚ ቅንያት እዚ ገለቴልና እምነት መሃር ገላ አይበሉንን ግን ንምሃሮ ዘለና እግዚአብሔር ንህዝቡ ዝምህሮ ዘሎ ትምህርቲ እምነት ዝብሊና ንምሃር ዘለና ማለት እዩ ሎማ አንተ ድማ መቀጸልታ ናይቲ በቅንያቱ ንምሃሮ ዘለና ትምህርቲ ናቱ ይኹኸውን ማለት እዩ እግዚአብሔር ተመስገነ ይሁን እምነት ከምቲ ኤርሚ በቀዳማይ ዝነገረና ዝነበረ ናይ ቃላት ልፍለፋ ወይ ድማ ናይ ቃላት ምድግጋም አይኮነን እምነት እንታይና ተባሂልና ዘለና እምነት ብዛዕባ እግዚአብሔር ሓደ ቅኑዕ ዝኾነ ምርዳእ ምስትውዓል ምፍላጥ ንእግዚአብሔር ካብ ምህላው ዝብገስ እዩ እምነት ንብላለና ማለት እዩ እምነት ድላይካ አይኮነን ድላይካ ትብሎ አይኮነን እንታይ ደኣ መን እዩ እግዚአብሔር ኢልካ ምስ ፈለጥካስ ካብኡ እዩ ዝብገስ እምነት ስለዚ እግዚአብሔር ንህዝቡ እንታይ እዩ ዝምህሮ ኢና ንብል ኣለና እምነት እዩ ዝምህሮ እግዚአብሔር ንህዝቡ ስለዚ እግዚአብሔር እንታይ እዩ እንተልና እንታይ ማለት እዩ እግዚአብሔር መምህር እዩ እግዚአብሔር ማለት እዩ ኣብዚ ዓለም ብዙሓት መምህራን ኣለዉ ይኮነን ካብ ርእሶም ወፃኢ እዮም ዝምህሩካ እግዚአብሔር ግን እንታይ ዝምህረካ ርእሱ እዩ ዝምህረካ ማለት እዩ እግዚአብሔር እንታይ ዝምህረካ ርእሱ እዩ ዝምህረካ ከም መጠን ዓመታትካ እንደ ዓበኻ ክትብል ከለኻስ ንእግዚአብሔር እንዳፈለጥካዮ ትብል መጽሓፍ ቅዱስ እንታይ ዝብሎ ካብ ፍልጠት እንታይ ዝገብር ይሱ ይሓልፍ እዩ ካብ ፍልጠት ይሓልፍ እዩ ማለት እንታይ ማለት እዩ ተፈሊጡ እንታይ ይኸውን እዩ ማለት እዩ አይውዳእን እዩ ማለት እዩ ስለዚ እግዚአብሔር እንታይ እዩ መምህር እዩ ማለት እዩ ስለዚ ኮይ መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎስ ደቅኺ ካብ መን ተማሃሩ ክኾኑ እዮም ካብ እግዚአብሔር ዝተማሃሩ ክኾኑ እዮም ሽዑ ውጽኢቱ ካብ እግዚአብሔር እንተተማሂርካ እንታይ ትውጽኢቱ ሰላም ዘለካ ሰብ ትኸውን ማለት እዩ ሰብ እንታይ ኮይኑ እዩ ሰላም ዘይህልዎ ሰብ እንታይ ኮይኑ እዩ ዝጭነቕ ዘሎ ተኮይኑስ ካብ እግዚአብሔር አይተማሃረን ካብ እግዚአብሔር አይተማሃረን እንታይ ማለት እዩ ንእግዚአብሔር ሲ ጽቡቕ ገይሩስ እንዳፈለጦ እንታይ ይገበረን ማለት እዩ አይከደን ማለት እዩ እግዚአብሔር ተመስገን ይሁን እግዚአብሔር ክንፈልጦ ይደሊ እዩ እምነት ክህልወና ይደሊ እዩ እዚ እምነት እዚ ካበይ እዩ ዝርከብ ምንጩ ካበይ እዩ ዝርከብ ተይልና መጽሓፍ ቅዱስ ከም ዝነግረና ሮሜ 15:4 እንታይ እዩ ዝብለና ብትዕግስትን ብምጽናዕ ጽሑፋትን እንታይ መጣን ክኾነልና ተስፋ ምእንቲ ክኾነልና እቲ ቀደም ዝተጻሕፈ ንምንታይ ዝተጻሕፈ ንምህሮና ዝተጻሕፈ እንታይ ክምህረና እምነት ክምህረና ንእግዚአብሔር ክንፈልጦ መጣን ተጻሒፉ ማለት እዩ ካልኣይ ከእምነትና ከመይ ገይሩ እዩ ዝዓቢ እዚ ዝንገረና ዘሎ ብምንታይ ብሒደት ኮነ ብብዝሕሲ ናይ እግዚአብሔር ምሕረት አይረአና እንዲና ወላ እኳ ዝጸንዐ ቃል ትንቢት ኣብ ኢድና እንተሃለወ ንእግዚአብሔር ርኢናዮ ምሽ ንእግዚአብሔር ጥዒምናዮ ምሽ እግዚአብሔር ሲ ገለ ነገር ኣለዎ ኣብ ህይወትና እንብሎ ነገርስ ኣሎ እንዲ ሓቀይ ንዕኡ ብምዝካር ከዓ እምነትና እንታይ ይኸውን ማለት እዩ ይዓቢ ማለት እግዚአብሔር ተመስገን ይሁን ስለዚ ሎማ አንተ ከዓ እምነትና ዝዕቢ ክፋል ናይ መጽሐፍ ቅዱስ ካብ መጽሐፍ ትንቢት ዕንባቆም ኢና ክንምሃር ማለት እዩ ስለዚ ትንቢት ዕንባቆም ኢና ሎማ አንቲ ክንርኢ አምላኽ ተመስገነ ይሁን ፍቃድኩም ተዳ ኮይኑ ኮፊልኩም ካ ስለ ዝጸናሕኩም ካብ ዘለና አንተ ተሲና ደስ ምበለኒ ነይሩ አምላኽ መስገን አምላኽ ይመስገን ናይ ሎማ አንቲ አርእስተይ ናይ ዕንባቆም እምነት ኢለ የለሁ ማለት እዩ ናይ ካሌብ እምነት አዳማይ ተማሂርና ሓለፈ ጊዜ ናይ አብርሃም እምነት ተማሂርና ይኮነን ሎማ ከዓ ናይ ዕንባቆም እምነት ክንርኢና ማለት እዩ ግን ከም ትኹሉ ሻዕ ንገብሮ ነግሪ መንገድኻ ብዙሕ ሓሳባት ስለ ትሕውስ ተቐንዲ መልእኽቲ መታ ንፋሕ ከየብለልኩም ተን መልእኽተይ ክነግረኩም እየ መጽሓፍ ዕንባቆም ኢና ንምሃር መጽሓፍ ዕንባቆም ክንምሃር ከለና ሕጂ ኩልኩም ተቕሶ ኢና ማለት ኣይኮን
ምስ ግዜውን ስለዘይ ኣኽለና ስብከት ከዓ ስለዝኾነ ትምህርቲ እውን ስለዘይኮነ ስለዚ ንመፅሓፍ ዕንባቆም ኣብ 5 ከፊለ ዜኔ ክብለኩም ማለት ቀዳሚቲ መፅሓፍ ዕንባቆም ቀዳማይ ምዕራፍ ካብ ቁፅሪ 1 ክሳብ 4 ዘላ ጥርዓን ኣላ እንታይ ዝብል ጥርዓን ኣሎ ዓመፅ ኣሎ ምዝራፍ ኣሎ ባእስን ክርክር በዚሑ ኣሎ ሕጊ ደኺሙ ኣሎ ፍትሒ የለን ምስ ናይ ዝግና ንስኻ ኣይተድሕኒኻ ትብል ተቐዳሚቲ ጥርዓን ማለት ካልእቲ መልሲ ኣምላኽ ኣላ ቁፅሪ 1:5 እንታይ ትብል ዘላ ኣይፋልካን ዕንባቆም ንስኻ ዳ ኣይትርእየንን ኣለኻ በትርእየኒ መንገዲ ይሰርሕና ኣለኹ እምበር ኣነ ምንታይ እየ ዘለኹ ኣብ ስራሕ እየ ዘለኹ ከዓ ካልእቲ ክፍሊ ማለት እዩ ሳልሰይቲ ክፍሊ ኸ እንታይ እያ ንስኻ ዝትነገረኒ ዘለኻ ኣዝዩ ከቢድ እዩ ከመይ ገይረ ድኣ ክፀሮ እየ ከመይ ገይረ ድኣ ክርዳእኒ እዩ 2:4 ብእምነት ንበሮ ራብዒቲ ኸ ብእምነት ምንባር እንታይ ኣባ ክኣምን 2:14 ከምቲ ማይ ንዓምቕ ባሕሪ ዘገልብዎ ምድሪ ድማ ብፍልጠት ክብሪ እግዚኣብሔር እንታይ ክትከውን እያ ክትምላእ እያ ንስኻ እንታይ ደሰክፈካ ዘሎ እንታይ ኢኻ ሪኢኻ ዘለኻ ዓመፅ ኒኻ ትብል ዘለኻ ከምቲ ዓመፅ ንምድሪ ኸዲኑ ዘሎስ ሓደ መዓልቲ ከዓ ፅድቂ ኣምላኽ እንታይ ክገብራዩ ንምድሪ ክኸድና እዩ ማለት እዩ ሓምሸይቲ ኸ እንታይ ኢና ክንርኢ ማለት እዩ ከምዚ እንተ ደኣ ኮይኑ እቲ ፍቓድ ኣነ ስቒለ ኣፅብብ ኣቢለ ኣብዛ ጭንቀይ ኣብዛ መከራ ይርኤ ዝነበርኩ እቲ ምኽርኻ ክንዲ ዝዓብ እንተ ደኣ ኮይኑ እንታይ ኣይሃሉ መንበለስ ኣይሃሉ እዚ ትምነይዎ ኣይሃሉ ግርሁ መግቢ ኣይሃሉ ገለ ኣይሃሉ ኣነ ግና ብመን ክሕጎሰ ብእግዚኣብሔር እንታይ ክኸውን ብኣምላኽ መድሓነይ ድማ እንታይ ክገብረ ዕልል ክብል ወዲያ እዚኣ ተዝፋነወኩም ፀብቕት ነይራ ሕጂ እዚኣ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ስለዚ እምነትና ንኣምን እዚ ምስ ዝተውዓልናዮ ናይ እግዚኣብሔር ክብሪ ምስ ረኣና ሽዑ ልብና እንታይ ይመልእ ማለት እዩ እምነት ይመልእ ማለት እዩ ሽዑ ሓደ መዝሙር ንዝምር ሓባር ኮይና ክንዝምር ኢና ዝስማዕ የለን ፅቡቕ ድምፀይ ተዝመርሖን እዩ ኣነ የለን ዝወቀበ ከም ሓራስ ምድሪ ንግራቱ ጻድቕ ይነብር ብእምነቱ ስለዚ ተንሲና ንዕየ ባሮቱ ተንሲና ንዕየ ኣገልገልቱ ተንሲና ንዕየ ባሮቱ ናንዕየ ኣገልገልቱ ዝስማዕ ዝረአ የለን ሓዊሰሉ ስማዕ የለን ዝወቀበ ከም ሓራስ ምድሪ ንግራቱ ጻድቕ ይነብር ብእምነቱ ስለዚ ተንሲና ንዕየ ባሮቱ ተንሲና ንዕየ ኣገልገልቱ ተንሲና ንዕየ ባሮቱ ተንሲና ንዕየ ኣገልገልቱ ናይ መጨረሻ ዝስማዕ የለን ጽቡቕ ወረ ዝረአ የለን ዝወቀበ ከም ሓራስ ምድሪ ንግራቱ ጻድቕ ይነብር ብእምነቱ ስለዚ ተንሲና ንዕየ ባሮቱ ተንሲና ንዕየ ኣገልገልቱ ተንሲና ንዕየ ባሮቱ ተንሲና ንዕየ ኣገልገልቱ ሃሌሉያ ሃሌሉያ ኣምላኽ መስገን ዝስማዕ ጽቡቕ ወረ የለን ዝረአ ወላ ሓደ የለን ኣምላኽ መስገን ጻድቕ ግን ብምንታይ እዩ ዝነብር ብእምነት እዩ ዝነብር ብእምነቱ እዩ ዝነብር እግዚአብሔር ይመስገን ንመናምን ኣምላኽ መስገን ንተስፋ ኣምላኽ እዩ ዝኣምን ሃሌሉያ ሃሌሉያ ኦ ሃሌሉያ በእምነት ኣብ መወዳእታ እዚ ቃል እዚ ምስ ተምሃርናዮ ከምዚ ክንብል ኢና እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሰማዕኩ ከብደይ ከዓ አንቀጥቀጠ
ከናፍረይ በቲ ድምፂ ኣንፈጥፈጠ ቁንቁነ ኣብ ዓጻጽምተይ ኣተወ በታ መዓልቲ ጸበባ ነቲ ህዝቢ ዝገጥመሉ ክሳዕ ዝመጽእ ትም ኢለ ክሳዕ ዝጽበስ ክሳዕ ታሕታይ ያንቀጥቀጥኩ ወንበለስ ኣይክትዕምብብን ኣብ ተኽልቲ ወይኒ ፍረ ኣይክህሉን ፍረ ኣውሊዕ ክጠልም ግርሁ መግቢ ኣይክህብን ኣባጊዕ ካብ ደንበ ክጠፍኣ ኣሓውን ኣብ ደንበታት ክስኣናይን ኣነ ግና ብእግዚአብሔር ባህ ክብል በአምላኽ ምድሓነይ እልል ክብል እግዚአብሔር ትጎይታ ሓይለይ እዩ ንሱ ነጋረይ ከም ናዕራብ ይገብረን ኣብ ትበርኽ ቦታ ከመላልሰኒ እዩ ሃሌሉያ ቅዱስ እግዚአብሔር ኣዚና ነመስግነካ ኣለና ተመስገን ዝስማዕ ጽቡቕ ወረ እንተዘየለ ዝረአ ግሩም ነገር ዋላ እኳ እንተዘየለ ንሕና ነቲ ዝረአ ዘይኮነስ ነቲ ዘይረአይና ንጥምት እሞ ስለዚ ነቲ ዘይረአ ምኽርኻ ነቲ ዘይረአ ሓሳብካ ነቲ ዘይረአ ተስፋኻ ግዳእ ነቲ ሓቂ ዝኾነ ነቲ ህያው ዝኾነ ነቲ ዝፍጸም እሙንተኻ ንሪኦን ንጥምቶን ኣለና ብኡ ድማ ደስ ዝብለና ብኡ ድማ ተስፋ ንገብር ኣለና ተመስገን ወእግዚአብሔር ቃልካ ክንመሃር ኣብ ቅድሚኻ መፂና ኣለና ንቓልካ ከምቲ ዝግባእ ገይረ ክብሎ ድማ ንዓይ ደግፈኒ ንሕዋተይ ድማ ከምቲ ዝግባእ ገይሮም ክሰምዕዎ ምስ ሰማዕናዮ ድማ ነዚ ሰማዕናዮ ቃል ምሳና ብእምነት ክሓብር እሞ ክጠቕመና ጽሊ ብሽም የሱስ ኣሜን ኣምላኽ መስገን እግዚአብሔር ተመስገን ይሁን እምነት እንባቆም ናይ እንባቆም እምነት ያርስተይ ካብ ካልእ እምነት ሓደ እዩ ግን ፍሊት ብለሉ እምነት ያ ግን ታ ፍሊት ብለላ እምነት ከመይ ኣምስለኩም ኣሕዋተይ ምስቲ ዘለኣለማዊ ምኽሪ ኣምላኽ ምስኡ ተጋጢማ ነቲ ዘለኣለማዊ ምኽሪ ኣምላኽ ምስ ተረድአትን ምስ ዝተውዓለትን ድሕሪኡ እትምንጩ እምነት እምነት እንባቆም ድሕሪ ሕቶታትና ድሕሪ ክትዓትና ድሕሪቶም ዘይተመለሱ ዝመስሉ ጸሎታትና ወይ ድማ ድሕሪ ኩሎም ስለምንታያታትና ስለምንታይ ዋይ ግን ዝብሉ ድሕሪኦም ናይ ኣምላኽ ምኽሪ ብምርዳእ እትመጽእ እምነታ ሓደ ጊዜ ድሕሪቶም ጭርሖታትና ድሕሪቶም ኣምላኽ ሓዲጉኒ እዩ ኣምላኽ ጠንጢኑኒ እዩ ኣምላኽ ገዲፉኒ እዩ ኣምላኽ ብዛዕባይ ግደ ይብሉን ዝብሉ ጓሃያትና ድሕሪኦም ነቲ ናይ ዘለኣለም ኣምላዊ ኣምላኽ ምኽሪ ምርዳእ ምስ ተረኸበት እትፍጠር እምነት እያ ናይ እንባቆም እምነት እግዚአብሔር ተመስገን ይሁን ስለዚ ናይ እንባቆም እምነት እንታይ ምርዳእ ረኺባ እንተኢልና እቲ ሸዓ ዝሓልፍን ቀሊልን ጸበባና ማእልያ ዘይብሉ ብሉፅ ሙሉእ ረዚን ክብሪ የዳልወልና ኢና እሞ ወላ እኳ እዚ ናይ ወፃኢ ሰብና እንተበስበሰ ውሽጥና እንታይ ይኸውን ኣብ ፀፅባሕ ይሕደስ ኣሎ እሞ ስለዚ እንታይ ንገብር ኢና ኣይንሕለለል ኢና ንምንታይ እቲ ዝረአ ንጊዜ እዩ እቲ ዘይረአኸ ንዘላለም እዩ ስለዚ ናይ ዘይምሕላልና ምኽንያት ነቲ ዘይረአ እንታይ ንገብር ስለ ዝኾና ኢና እዚኣ እምነት ናይ እንባቆም ኣምላኽ መስገን እዛ እምነት እዚኣ ሎሚ ኣብ ኩላትና ክትህሉ ደልያ ኣምላኽ መስገን ኣብ ኩላትና ክትፍልፍል ይደልያ እዛ እምነት እዚኣ ናብ እንባቆም ምስ እንምለስ ነቢይ እንባቆም ካብ ካልኦት ነቢያት ገለ ፍልይ ዘበሎ ነገር ኣለዎ ኩሎም ነቢያት እንተዳሪኹሞም እንታይ እዮም ዘመሓላልፉ መልእኽቲ ካብ እግዚአብሔር ተቐቢሎም ናብ ሰብ እዮም ዘመሓላልፉ ወይ ድማ ካብ ሰብ ተቐቢሎም ናብ እግዚአብሔር እንባቆም ግን ከምኡ ይኮነን እንባቆም ናብ ሰብ ዘመሓላልፎ መልእኽቲ ነበረን እንባቆም እንታይ ዳዩ ዝገብር ነይሩ ተኢልና በይኑ ኣብ ውሽጡ ምስ እግዚአብሔር ዝካትዖ ዝነበረ ነቢይ እዩ ለይትን መዓልትን እዩ ምስ እግዚአብሔር ዝካታዕ ለይትን መዓልትን እዩ ምስ እግዚአብሔር ዝጣራዕ ነይሩ ማለት እዩ ክትዑ ፐርሰናል ኣይነበረን እዚ ስለምንታይ ዘይተገብረለይ እዚ ስለምንታይ ዘይተወሰኸለይ ኣይነበረን ክትዑ ኣብቲ ከባቢኡ ዝነበረ ሓደ ከቢድ ዓመፅ ርኢ ስለ ዝነበረ ካብቲ ዓመፅ ዝተለዓለ ድማ እታ ጻድቕ ነፍሱ ነቲ ግብሪ ዓመፆም ርእዩ ብጣዕሚ ይቕንዞ ስለ ዝነበረ ክሳዕ መዓስ እዩ እዚ ዓመፅ እዚ ዝቕፅል እዩ ነይሩ ናይ እግዚአብሔር ናይ እንባቆም ክትዕ የለኻ እንዲኻ ንስኻ እዩ
سلمتها ناوياتيسي زي تسمعوا كسامع زيها أنا عمت قبرالو غير قوي سلمتها نزع عمت الزنار أغاسي نسقان أغاس كم يجيروا الكاك جابير كم يجير كاك إلكايو نسقان بعلى غاس كم يجير كاك إركايو نزي أنت جابير مزرافن عمت إنكو أبزغد كايو كلومي بأسن كركرين يزلو أتاك جابير حق كو دغيميو فتح كو يلن أترسي يكون تصادق كبيبو كوي زلو جابير فردكو جابير أملاك ندحر تمريسو كوي صدقكو أبرحو كوي كوي مودلو جابير حقكو ودوات كوي ودي جابير ساسك بالكلو دما الجبابيلو كابكي يزرح قص رأسو نزمته وفاه خوين كويس زمن له كابكي انت رح قص نرأس خانتاي تخونسي نزمته توفى مالتكوي افتنا انجلش قالين بمعنى يردات اصخم زلاتاسي whoever shans evil become a prey مالسي قدا يخون كمزي ناي برخا انسسا نحنت قدا يوم زحزوا كابكي كرحق انتلكا مسكاي تصمبرني انتلكاسي أبز زمن أبز عالم زي أبز لنا يو زمن أبز نيمود أتا زمن سي أنت يتخون مالتي قد يتخون مالتي إخزابير كم زكوي حواتي إذا كان زازي نحن كان زات راي كي مسلكم نايم باكم كان زات رايون كي مسلكم إذا كان زازي كلهم نايم نتابوتات أبجيزيهم تقنزيهم ويم حليف كلهم نايم نتابوتات متى مسلكم أبزاز ودقة علم حواتي أبزاز ودقة علم كي قالنا لكم منبر ما كان ذا عالم هذا عالم ذا عالم زي أنا حقوس عالم كي يتمثلكم نحكي إذن أقولكم ذا له زي ناي كان ذا عالم ناي قوي عالم الذي يقول لي حوي عنتو يتايب لنا نيرو نتصلينا قالوا بقويتا تحقوسوا لنا نيرو حنتي أمرات الدلا بمنك تحقوس تريحة بقويتا تحقوسوا زحكوس نجر يبلان إذا عالم زي عمل نمنتاي كفاءات عمت قالو حتيات مساعته كله تاي خوينو عماتي يخوينو مال نملكت مزمور رايت تشعته عسرت حدا عسرت خلته إذا تعرزي يبك واي زبل الجزابير حتى يزلو مزمور رايت أشعر معرف عسرة معرف تنبي بالكم نملكت متان كخوننا كم ببالكم مزمورات عسراي معرف كم زيبل اغزيابير سلمتاي ترحق بزمانات صباس سلمتاي تخول رسيسي بتميت لبو يجار نقفعتاي قبرو يمرقو تاي مالتي نقفع يمرقو مالت أجوها صبو يغا تقبر زلها قتل يبلو مالت كويو نقفعي طوعات بتعبي ترسي يسكالو بتتحاسبو وديتي تحنكلو كل تحسابتي رسي أملاخ يلبون يبل بتعبي تدما أي مرمرني يبلالو أفتنا إنجليش He won't call me to account. أي حتى نيوي أي مرمرني مالسي أنا تايح قبرس زد الخوي زقبر يبلالو تي ترسي እግዚአብሔር ሲ ንዓይክ ሓትት ሲ መን እዩ እግዚአብሔር የለን እኮ እግዚአብሔር መን እዩ ንዓይድ ሓተኒ እግዚአብሔር ስለምንታይ ዝትገብር ኣለኻ ኢሉ ሓተኒ ዝኽእል ሲ ወላ ሓደ የለን ስለዚ ንመን ንዕቆ ማለት እዩ ነቲ ጻድቕ ይንዕቆ ንመን ግን ይንእዶ ነቲ ረሲእ ግን ይንእዶ ስለዚ ንስኻ ጽባሕ ንግሆ ኣብ ወንጌል ክሰብኽ ኢልካ ኣብቲ ጎደናታት ምስ ከድካ ንዓኻ እንታይ ክገብረካ እዩ ንዕቐካ እዩ ንመን ግን ይንእዶ መራሕቲ ናይ ሃገራት ቀዳማይ ሚኒስትራት ኣበይ ይርከቡ ኣብ ማእኸል ዓመፅ ዝርከቡ ቦታ ኮይኖም ሲ ነቲ ዓመፅ እንታይ ይገብርዎ ይንእድዎ የመግስዎ ይውርቕዎ ማለት እዩ
እዚ ኣይጉን ኣሕዋተይ እዚ እንዳረኣኻ ትሕጎስ ኣነ ምናልባሽ ኣሕዋተይ ኣብ ቅድሚ ኣምላኽ ደቂስና ከይንህሉ ዳ እምበር እዚ እንዳረኣኻ ተቐንዞ እዩ ዝግባእ ኣይዶኖ ግን ከማይ እንተ ደኣ ኮንኩም ካልእ ጉዳያትና ብጣዕሚ ዓዚዙና ስለ ዘሎ ፐርሰናል ጉዳያትና ረጊጡ ሒዙና ስለ ዘሎ ኪኖ ጉዳያትና ካልእ ክንጥምት ስለ ዘይንኽእል ጓሂና ኩሉ ኣብ ከባቢና ስለ ጥራይ ስለ ዝኾነ ኣይንጉን ህሉ ንኸውን እምበር ኣሕዋተይ ዓለም ዓመፀ ምንም ዘሐጉስ ነገር የብላን ዛ ዓለም እዚኣ ሓቂ ይብለኩም ኣሎ ብፍላይ ዓይነ ኣምላኽ እንተለኩም ብፍላይ ከም ኣምላኽ እንተ ደኣ ጠሚትኩም እዚ ዓለም ኣይትሐጉስና ሓደ ግዜ ሰሎሞን እንታይ ገይሩ መስለኩም መክብብ 4 ምዕራፍ ከም ብበልኩም مرة بزحكي يتقولني مصحف قدس هي بقويت أطرح تحجزوا ثلاث دليكم زحجز كم زي بالله مش تقبركم شو بقويت أطرح تحجز اللي أخي مسلكم إليه هي بالله ما يكون برعب معرف أنا خاسيلو تملي سنة نتقابل تحت الصحيز جبر زبلة قفعي تملكت كويلو نبعتهم قفعات ريخو أجهم زبلهم كأنت أي نبرن أجهم زبلهم أي نبرن تامون أبقونهم سخون سبس أي نبرن أتعمد اللوزم سبات سلمن تاي تعمدهم قد في باي تعمدهم عمد نور كويو قد في با زبل أي نبرن يعمد كل حين لقن ستمتهم ولا حدين أجهم زبلهم سي أبقونهم هنا نمنتاي عمد فتسام زبلهم أي نبرن إلو سلومون كبيرتهم قفعتهم كأنت يوت عمد أيوت أجهم زبلهم كا أي نبرن قال أيجي قال زي أبير أنت أتدقاقيمو كلا نقرأ له مالتي أجهم زبلهم أي نبرن دقنا أجهم زبلهم أي نبرن يلا بكا أي قد سوني مالت كويس ولا دوزي سلفش كويس ولا دوزي مالت كويس أي قد سوني تدري اليوم تعمتوا تدري اليوم بكا بقول قالتوا أي قد سوني كمالت تدري اليوم تعموا تدري اليوم هاي تعموا أي قد سوني ولا دو مالت كويس ترى إذا قد سوزقول لا ترى قد سوكو ترى كويس حلف في لوسي نحكال عمت كريس هاي كيلني مالت كويس إذا زمن زولدو عماتي ولدو بكا كم زي أسبي بيكم كندريكم زلوا مباكم أسبي بيريوا ده حريك نجركمي أسبي بيفتخر أبي يوصل زرع يزيلو أملاك كنكم يكون يزري أملاك عابي يزري علمتها عمت مالتي شو سلومون تايلو مسلكم إذا عمت زي مسرعة يعينتو مستخفته مالتي يعينتو خفت مسبلس عينو قوح مسبلس نخلو أفزي مدرس قبل عمت كم زي له مسرعة أتوم حوات እግዚአብሔር አይንን ተዝበኩ ሕጂ አይንኩም ቋሕ ተተብሉ እግዚአብሔር ዝሪኦ እንተትሪእኮ ኣብዚ ምድሪ ሕጂ ኣብዛ ሰዓት እዚኣ ክንደይ ዓመት ትፍፀማሉ መስለኩም ክንደይ ደቂ ኣንስትዮ ይብላለዋ መስለኩም ክንደይ ቆልዑት ትግፍዑ ኣለዎ መስለኩም ክንደይ ይዕመፁ ኣለዎ መስለኩም ክንደይ እሱራት ኣብ ትሕቲ ጎዳጉዱ ኮይኖም እይ ይብሉ ኣለዎ መስለኩም እትስ በቃ ከምኣ ዝዓለም በቃ ስለዚ እምባቆም እንታይ እዩ ዝብሉ ዘሎ ንምንታይ እዩ እንዳረኣኻሲ ንምንታይ ታ እግዚኣብሔር ንምንታይ በቃ ገለባ ግብር እዩ ናይም ባቆም ጓሂሲ ዓመፅ ካልኦት እዩ ንጓሂኡ ምክንያት ኮይኑዎ ማለት ኣሕዋቴ ስማዕ ኣሎ ድምፀይ ብንዮ ይትፍለያ ስለ ዝብል ዓመፅ ካልኦት እዩ ሰሎሞን ኣዒንቱ ተኸፊቱ እዚ ምስ ረኣዮ እንታይ ከም ዝበለ ክነግረኩም ነዚ ንምንባር መግለፃዊ እዩ ግን እንታይ ኢሉ መስለኩም ስለዚ ኢሉ ካብዞም ገና ብሂወት ዘለዉ ህያዋንሲ ነቶም ድሮ ዝሞቱ ምውታንስ ኣመስገንኩ ኢሉ ዋት እንታይ ኮይኑ ሰሎሞን ትምነይዎ ዘለኹም ንምነይዎ ዘለና እቲ ሃረር ንብሎ ዘለና ሲ ሰሎሞን እንታይ እዩ በዚሑ ሙሉእ እዩ በቃ ከምኡ ዝረኸበ የለን ሰሎሞን ኩሉ ኮይ ነፍሱ ዝደለየቶ ዘይሰኣነ ሰብ ኮይ ሓደ መዓልቲ ግን ዓይንቱ ክፍታ ቢሉስ ካብቲ ከባቢኡ ዘሎ ውፅእ ኢሉስ ተረኣያ ዛ ዓለም እዚኣስ
كندي عمت كندي قوي كندي چنكي بقى أشوفهم زبلهم زي له إذا مسرعة نمتى ينبري دايما بارم الرأس يلوم عليه ما قلت سيدي كسب كندي متى كبين مخان قلت كده اللي خلهم عليه بس دويله دي سلامون بس دواي بلن دايل بس لكم تهتيلو كلا توم حدا معلتي مويتهم زلوا ما حدا معلتي نيرهم ديم ريم من ديم سوم دامو كواتاتهم دامن يبلت كاب كلت يوم سي اتزين برا عبت تصحي زغبر اكوي غبر دما زير اي نسو يحيش واو واي انت خونكا يا خاسلومون بقى واي اتا عمت علوتا بقى حتيات علو كفات علوتا كم يركا زندار اخا تحقس كم يركا تاي تحقس كاب زندار اخا تحقس تخونكا بخالي اخا تحقس كنغرنا سلازخونه باقو بخمي كم تحقس اماني زحقس له حقس እሱ ስለሆነ ማለት ነው ግን አحواتي عمت اخ بزح كله املاخ زي له دمسل ابز غودنا غيركم كتريو والله املاخ يلن يبلو مش حق زلو يمثلن مش ግን املاخ ابزفاني امين ابزا زنبب كلكم مزمور رايت 10 معرف قطر 10 بز خمسة عينة قواهي جميرو متحف قدس بواهي ويودن يمش 10 شمونتن بخمسة عينة صار جميرو انتي يزول مسلكم وقزي أبير ها مريتاو سب انتي المقبار نمقفع من تخي كتصلسي نزختا من نتوقعن كتبين لهم زانكا تدنن هررتار تحوتات تسمعو نلبهم انتي تقبريها تبرتعيها امين مش يا أبير مسكين بكا سب زي بالله بكا زريعة زي بالله تمثلا زعلم اكزي أبير جن مريتاو سب نمقفع كي قتصل متان نزختا من نتوقعن تاخبر اكزي أبير كردومي أبير تمسكني سلازم باقهم أملاخ كملسلو يجمر مالك اكزي أبير تمسكني يخون اتي أبن باقهم من أب أملاخ زنبرة كلت قوي ناي انترفيو سلاز نبرة هم غير تقريبا مالت كساي تقطر لكم وديلي وقال لك يتبلني اكزي أبير يبلو قال يتخفلنا اكزي أبير كملسلو جميرو باقهم أنا ذي سرح زلوخون تمسلكا نو أنا كنت أزلخوسك أبصراحة أزلخو دروكا أنت نقولكم زي تأمنو عبيت جبرتات خجبر جميرة اللخو أي تريون دلنا قاس خامبر أنا متى أزلخو أبصراحة زلخو جنب باكم ودي تقولها تقال ذاكين بتعامي دسبلني مالتي نسخة كم فقط أملاخي خان تجبر زلها تقول زلها كم فقط عالم زيها أيكون كان تقول زلها مو سخان تأخا بتصويخ أبز كل سبب رأس زقوه له زمن نسخاجن كان عاتيتك بزعبا زعبير بزعبا وتصعت بزعبا النقط بزعبا قفعت كتقوه مجماركا بزعبا حتيات كتقوه مجماركا إزقوا هذه كاب أملاخي خوين لك كاب سوا يكون لازم نسخا بتصويخ جن أنا أنت عايز له أبصراحي زلخو زي أبير سمسكني أملاخ من تعلو أبصراحي زلو زي أبير تاي قبر له يرئي الله كنا قرأ كم باقوم يحج كم تقلياتهم زمسلهم إذا كله غفو إن تجبر خلوسي أبيد أنه تقدس أملاخ زبهال تقدس أملاخ أنت زهلون يروسي إذا غفو إذا أنت مجبرن أي محلون يرو ويد ما تقدس أملاخ تحياوي أملاخ تبلو نسخهم يكونن مالتيو شكان أملاخي تبلو كم يكونن مالتيو كي مثلا كامتان إذا نسخة تقويه زلخا قوي سخا يقطرها خون كان تقويه زلخا نسخة بمتى خا تقويه زلخا بزاني يشتي عينها نذاب زخا بي خا زلخا ريخا خا تقويه زلخا أنا قنا يعنتين حال تحوين يعنتين أبزلو على مين زرع كم تلا خط متكلو قصي قويه زري سلازي أنا كم تلسخة تقويه أنا خا منتى يزلخو أب قويه يزلخو ذا سافرين قادي لهم قوي أملاخينا نملخ فلت روزي قوي أملاخينا نملخ بقى قوي أملاخينا نملخ
ሓደ መዓልቲ ግን ብወዱ ብኢየሱስ ክርስቶስ ጥራይ ዝተሓጎሰ ብሓጎስ ኢየሱስ ክርስቶስ ንኹሎም ጉያ ዝኣከበ ኣምላኽ ኢና ንምልኽ ጉያ ኣምላኽ ኢና ንምልኽ መጽሓፍ ቅዱስ እኮ ይኸም ዝብል ነግረካ እምባቆም ኢሉ ብሸካተን ክልተ ምዕራፋት ኩሉ ጽቡቕ ራእዝዩ ጽቡቕ ዝነበረ ታሪኽ ካብ ሳልሳይ ምዕራፍ ጌድካ እንተዳሪኻዮ ኣብቲ ናይ ዘፍጥረት ሽዑ ወዲ ጥፍኣት ዓመፃ ምስ እተወ ናብዚ ዓለም ካብ ሽዑ ዝመፅእ ዘሎ ታሪኽ ጓይ ኣንበብካ ናብቲ ሻድሻይ ምዕራፍ ናይ ዘፍጥረት ኣነ አንቆልቂለ ናብ ምድሪ ክጠመጥኩ ሰባት ዝሓስብዎ ሰባት ዝገብርዎ ኩሉ እንታይ ኮይኑ ረኺበ ኢሉ ክፉእ ኮይኑ ምስ ረኸብኮ እንታይ ዝብል ቃል ተጠቂሙ እግዚአብሔር ድማ ሰብ ብምግባሩ ኣብ ምድሪ እንታይ ገበረ ተጣዕሰ ከምዝ ንዓኻትኩም ዝመስለኩም እግዚአብሔር ኣይፈልጥ እንደኾን ነይሩ እዩ ተጣዒሱ ኣይኮነን ብሰባዊ ቋንቋሲ እግዚአብሔር ክሳብ ክንዲ ምንታይ ከም ዝጓሃየ ክገልጸልና ክደሊ ከሎ እዩ እግዚአብሔር ሰብ ብምግባሩ ኣብዚ ምድሪ እንታይ ገበረ ኢሉ ተጣዕሰ ኢሉ እምበር እግዚአብሔር ይመስገን ካብ ዘመናት ዘለዓለም ቅድሚ ዘመናት ዘለዓለም ዝነበረ ዘሎ ዝመጽእ ትማሊ ናቱ ቅድሚዩ ናቱ እግዚአብሔር ግን እግዚአብሔር ክሳብ ክንዲ ምንታይ ከም ጓሃየ ከም ዝጓሃየ ክርኢ ከሎ እንታይ ዘከረ ተጣዕሰ ኢሉ ግን ስቃይ ብልኒ ድሕሪያ ዘላ ጥቕሲ እንታይ ትብል ብልቡ ድማ እንታይ ኮነ ኣዝዩ እንታይ ገበረ ጓሃየ ይብል ማለት እዩ እግዚአብሔር ተመስገን ይሁን ስለዚ ድሕሪ ውድቀት ኣምላኽ እንታይ እዩ ጉህይ ግን ጉህዩ ስቂሉ እግዚአብሔር ኣምላኽ ኖ ነዚ ዓመፅ እዚ እግዚአብሔር እንታይ ክገብረሉ መዲቡ እዩ መወዳእታ ክገብረሉ መዲቡ እዩ ኢሉ ንምባቆም ምስ ነገሮ እቲ እምባቆም ዝነገሮ ኣብኡ ዘሎ ኣብ ቀዳማይ ምዕራፍ ካልኣይ ምዕራፍ ዘሎ ኣዝዩ ዘሰንብድ ስለ ዝኾነ ንምእማኑ እውን ስለ ዘጨንቕ ስለዘይርድኦ እውን እንታይ ኢልዎ ብእምነት እንታይ ግበር ንበር 2-4 ሳልሰይቲ ሓሳበይ ማለት ኣይርዳእካን ይምሽ ግን ብምንታይ ንበር ብእምነት ንበር ንምንታይ ንዓኻ ብዙሕ ዘይርዳእካ ነገር ክህሉ ስለ ዝኽእል ማለት እዩ ራብዒቲ ሓሳበይ እንታይ ባኻምን ሕራይ ግን ባንታይ ይኻምን ተልካ 2:14 ከምቲ ማያት ንማዕምቕ ባሕሪ ዘጎልብዎ ምድሪ ብፍልጠት ክብሪ እግዚአብሔር እንታይ ክትከውን እያ ክትምላእ እያ ኣምላኽ መስገን እዩ ዓመፀ ጉየካ ኣሎ ምሽ ንስኻ በዛ ንእሽተይ ዓይንኻ ነዛ ኣብዚ ከባቢኻ ጥራሕ ዘላ ዓመፅ ኢኻ ትርኢ ዘለኻ ምሽ ኣነ ግና ኣብ ዘሎ ምድሪ ዝግበር ዓመፅ ዝርኢ ዘለኹ ንዕኡ ከዓ መፈፀምታ ክገብረሉ እንታይ ገይረ ኣለኹ መዲበን ሓሲበን ኣለኹ መንገደይ ከዓ ኩሉ መንገዲ ህይወተይ ከዓ ንሱ እዩ ዘሎ እግዚአብሔር ተመስገን ይሁን ስለዚ ምድሪ ከምቲ ብሓጢያትን ብዓመፃን ዝተመልአቶ ሓደ መዓልቲ ድማ ብምንታይ ክትምለያ ብጽድቂ ክትምለያ ኢሉ እግዚአብሔር ተመስገን ይሁን እዚ ትንቢት እዚ ንዓኻ ጥራሕ ዝነገረካ ዘይኮነስ ካልኦት ነቢያቱ እንታይ ገይሮሞዮም ሪኦሞዮም ኢሳያስ 11:9 ኸይድና ተንቢብናዮ ከምኡ እዩ ዝብል ኢሳያስ 11:9 ከምዚ ይብል ከምኡ ከምቲ ናይ እምባቆም ከምቲ ማያት ንማዕምቕ ባሕሪ ዘጎልብቦ ምድሪ ብፍልጠት እግዚአብሔር እንታይ ክትከውን እያ ክትምላእ እያ ስለዚ ኣብ ኩሉ ትቅዱስ ከረነይ ሓደ እኳ እከይን ጉድኣትን ዝገብር እንታይ ይገብር እዩ ኣይክህልውን እዩ ማለት እዩ እዚ ምስ ኮነ እንታይ ክኸውን ይሽዑ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ዓመፅ ምስተፈ ክፋእ ምስተፈ ሮሜ 8 ዘሎ እቲ ድሓር ክግለጽ ዘለዎ ክብርሲ ምስ ስቃይ ዘመን እንታይ ይገብር እዩ ፈጺሙ ኣይመዓራረን እዩ ከም ዝበለ
ንስኻ ጥራሕ ደይኮንካ ነዚ ዓመፅ ክእለት ትፅበ ዘለኻ ሃረርታ ፍጥረት ከማ እንታይ ይገብረሎ እዩ ይፅበየሎ እዩ ነናይ ነዚ ናይ እግዚኣብሔር ዕዮ ሽዑ በሃረርታ ፍጥረት እንታይ ክኸውን ቅድሚዚኣ ኢሳያስ 9:11 ዘሎ ልዕል ኢልኩም ዘለኹም ታሪክ ከምዚ ይዝብል ተኹላ ምስ ዕየት ክሰፍር እዩ ዓመፅ ደየለ የለን እኮ ሓጢኣት እኮ የለን ነብሪ ከዓ ኣብ ማሕስእ ክድቅስ እዩ ምራኽን ኮራኹራን በሳን ሰባብሕታን ሓቢሮም ክውዕል እዮም ንእሽቶ ወዲ እውን ክጓስዮም እዩ ላምን ድብን ብሓደ ወፊረን ክበልዓ ወለደን ከዓ ብሓደ በጥ ክብሉ እዮም እዚ ክኸውን እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን ዝጠቡ ህፃን ኣብ ጥቓ እንዳተመን ክፃወት እቲ ፁብ ዝሓደገ ድማ ኣብ ኢዱ ናብ ጉድጓድ ከይሲ ክዝርግሕ እዩ ድሕሪኡ ከምቲ ማያት ንመዓምቕ ባሕሪ ዘጎልብቦ ከምኡ ድማ ፍልጠት እግዚኣብሔር ንምድሪ እንታይ ክገብራ እዩ ከጎልብባ እዩ እግዚኣብሔር ይመስገን እዚ ተስፋ ዘለና ማለት እዩ ኣምላኽ ዝተመስገነ ይኹን ስለዚ እንታይ ትኹን እዩ ንምባቆም መልእኽቱ ማለት እዩ ነዛ ኣብዚ ከባቢኻ ዘላ ነዛ ንእሽተይ ዓመፅ ሪኢኻ እንታይ ትግብር ኣይትሰንብድ መነፅርካ እንታይ ግበሮ የዕብዮ ማለት እዩ ቅድም መነፅሩ እንታይ እያ ነይራ ንእሽተይ እያ ነይራ ኣብዛ ከባቢ እዩ ጥራሕ እዩ ዝርኢ ነይሩ ሕጂ ግን መነፅሩ ይዕብዩ ካልእ ዓብ ናይ እግዚኣብሔር ምኽሪ ከም ዝርኢ ገይሮ ራይዋ እምነት ከመይ ኢላ ከም ትዓቢ እምነት ካብቲ ከባቢኻ ዘሎ ኣውፅእ ኣቢልካ ካብ ጉዳያትካ ኣውፅእ ኣቢላ ዝዓበየ ናይ እግዚኣብሔር ምኽሪ ተርእየካ እሞ ሽዑ ኣባኻ እንታይ ትፍጠር ማለት እዩ እግዚኣብሔር ይመስገን ትብዓት ይፍጠር ማለት እዩ ኣምላኽ ይመስገን እዚ እንተ ደኣ ኮይኑ ማለት እዩ እዚ እንተ ደኣ ኮይኑ ምኽርኻ ደኣ ድሕሪኡ ዘሎ መዝሙር ክዝምር ትኽእል ኢኻ ማለት እዩ ኣምላኽ ይመስገን ብዙሕ ግዜ ይሓስክኹም ዘለኹ ካብ ዘለናዮ ትስኢልና ሓደ ክልተ ምዕራፍ ክነንብብ ኢና ትኽእሉ ዶም ሳይ እቶም ትደኽሙ ከፈሉ እግዚኣብሔር ይመስገን ነዛ ሎሚ ትፍክረልና ዘላ ዓለም ፅቡቕ ጌርና መፅእያ እንታይ ምዃኑ ክነግራ ኢና ሓራይዞም ኣሕዋተይ ኣው ኢልና ክነንብቦ ኢና እግዚኣብሔር ይመስገን ብትብዓት ኢና ሽዑ ክነብር እግዚኣብሔር ይመስገን ተስፋ ኣለኒ ከምቲ ዝምሮ ዝነበረት እግዚኣብሔር ይመስገን ኣውፅዎ ከይተሰከፍኩም እቶም ሕቆኹም ዘሕመኩም ገለ ኮፍ በሉ ክተንብቦ ነዊሕ ከንብበኩም እየ ከምኡ ተገይሩ ይፍለጥን እዩ ምሽ ግን ከምኡ ክንገብር ኢና እግዚኣብሔር ይመስገን እዚ ቃል እዚ ንምህሮና ከዓ ስለ ዝተፃሕፈ ራእይ ዮሃንስ ምዕራፍ 18 ክነንብቦ ኢና ክሕሰበልኩም እዩ ምስ ናይ መፅሓፍ ቅዱስ ምንባብ ሰለይ ራእይ ዮሃንስ ምዕራፍ 18 ነዛ ዓለም ክንነግራ ኢና ንበዓል ኣማዞን ንበዓል መን እዮም ዝብልዎ እዞም ሸቀጥቲ ክንነግሮም ኢና በቃ ከምንታይ ፅበዮም ከም ዘሎ እንታይ ይኸውን ከም ዘሎ ነዞም ኩሎም ነጋዶ እዛ ምድሪ ሲ ኣብ ቅድሚኦም እንታይ ከም ዘሎ ክንነግሮም ኢና ኣምላኽ ይመስገን ዓና ከዓ ተስፋና እዩ ናይዚ ዓለም መፈፀምታ እንታይ ምዃኑ ዓና ከዓ እንታይ ይፅበየና ከም ዘሎ ብሓባር ክነንብብ ኢና ተዳሊና እግዚኣብሔር ዝተመስገን ይኹን እዚ ቃል እግዚኣብሔር እዩ ኣሜን ንጀምር ድሕሪ እዚ ከዓ 18 ማለት እየ ድሕሪ እዚ ከዓ እስከ ምሳይ ዓዊልና ዶ ነንብቦ እግዚኣብሔር ይመስገን ኣውጆምሽ ነንብቦ ዓዊልና ድሕሪ እዚ ከዓ ዓብይ ስልጣን ዘለዎ ካልእ መልኣኽ ካብ ሰማይ ክወርድ ከለኹ ረአኹ ክብሩን ምድሪ በረህት ንሱ ከዓ ዓባይ ባቢሎን ወዲቓ ማሕደር ኣጋንንትን ሰፈር ኩሎም ርኩሳት መናፍስትን ሰፈር ኩሎም ኣሕዛብ ካብቲ ወይኒ ቁጣዕ ምዝርና ሰትዮም ነገስታት ምድሪ ከዓ ምስ ኣመንዚሮም ነጋዶ ምድሩን ብሓይሊ ፅጋባ ሃብቲሞም እናበለ ብርቱዕ ድምፂ ይጨደር ካብ ሰማይ ድማ ካልእ ድምፂ ሰማዕኩ ከምዚ ዝብል ኣቱም ህዝቢ ሓጢኣታ ክሳብ ሰማይ ተዓፃፂፉ ኣምላኽ ካብ ዓመፃ ዘኪሩ እሞ ካብቲ ሓጢኣታ ምእንቲ ከይትፅንበሩ ካብቲ ዓመፃውን ከምቲ ንሳ ዝፈርጅኩም ፍደይዋ ከምቲ ግብሪ ዕፅፊ እፀፍሩ በቲ ተቐድሓትሉ ፅዋዕ ካዕበት ጌርኩም ክድሑላ ብልባ ንግስቲ ኮይነ ንብር ኣለኹ መበለት ኣይኮንኩን ሓዘኑን ኣይክርህን እየ ኢላ እሞ ክንዲትን ርእሳ ዘኽበረትን ዝሓቀቐትን ጌርኩም ክንዱ ስቃይን ሓዘንን ኣብዎ ስለቲ ፍርድዋ እግዚኣብሔር ኣምላኽ ብርቱዕ እዩ እሞ እቲ መዓታ ሞትን ሓዘንን ጥሜትን ብሓንቲ መዓልቲ ክመፃ እዩ ብሓዊውን ክትነድድ እቶም ምስኣ ዘመፀሩን ዝሓቀቑን ነገስታት ምድሪ ከዓ እቲ
ትክምንዳዳ اليوم كبخيلان كالكسلان بسري فرحات سقايا أبرحو دو إلهم أتعباي كتما برتقطت ما بقولون ويلخي فردي بحنت ساعات مثل كله كبلوان أتوم نقالوا مدرقا دقيم أقعهم سأنت قالوا من يلغنمو يبخيلان يالكسلان أعوركن برورن كبور إمنن لولان شاشن كيح وتو كدانن هرن كيح كنجان كدوي معذاز الزبلة أجيتين نفسي هاجت توفر كباخي حلفو أسرت بعده تعومن دمخن زبلة كباخي تفيو دهرناكيم كا زغتو أيكر كمن توم بزي إننا نجدو أبو زهبتو نجدو فرهاد سقايا أمعدو دوينو هابتس حن ساعة كفيو إذا شاشم كيح وتقدر كيح جنجان تغرنت وركن كبور من تلبتت عباي كتما ويلا إلهم الكسلان كلهم حلقوا مراخب ناب سفرهم زخلوا زبلوا بحرنياتات البحري زعيوا زبلوا كلهم دما أبرحوا قوم نتي تكي من دادا نسرعيوا دما زعباي كتما زياس بديز مسلان نابلوا وشرحوا أبرسون حمد نسنسوا إنا بغيون إنا حزنون توم مراخب البحري زلوا كلهم بخبور أبحا زهبتمون محن ساعات أنا مو زعباي كتما ويلا نابلوا وشرحوا أتا سماي بات حقوس أتم كنسان هواريات النبيات الأملاخ بفردات تفديمو بات حقوس هذا برتوح الملاخ دماء أبكد عبي متحان سخون النار إلو نبحري دربه كنزين نابل بابلون تقباي كتما خنزيلا بنهاري دربه لكن كا كنتو أكتر كبير دمسي غانتي وسمكون ناي درفتن ناي نفحتن بلتان ناي سملختن دقيم أباقي أي سمعن كلو تبنيان إذا تبن دقيم أباقي كنتو أي كركبن هر دقيم ناي متحن أباقي كنتو أي سمعن نقادوغي مقارنتي مدري نيرو كلهم عذاب كلنا غسحيتهم يممو دقيم أباقي بران كنيل كنتو أي كبرن دقيم سي أباقي دمس مرحاتن كنتو أي سمعن دم نبياتن كدوسانن نايتوما مثل تحدو زبلون أبا ترخيبو بل سرجعاتي لهذه أفسماي كم ناي بزوح سب زبلا بتوعتي هاليلويا فردي حكم صدقن سلازغنا ندانس بمزرنان مدر زدفت عبايا مزرا سلازفردا ندبارتو كابيدو سلازفردي مدرن سمعك كلاي جزين ما هاليلويا بلو تكاون بزلالة ميوت توم إسرائيل 4 شمال اللتات توم إذا بسفان تقبلتو زلو أملاخ آمين هاليلويا نعملو سنتم ميلوم سنتم كابتي زفانون أتوم تفرون عشتون عبيتن كل هاتكم بارود ناملاخنا ودسو زبل دمسي يبتا كابتي دمسي مزحسن كابتي هاي مزحماياتن برتقل ودلاتن زبلها ادخلوا صغيرة يابير أملاخنا لقسيمو هاليلويا مرحبت كنشل بتسعو مرحبت بنتلالي يمو نتعقوس بعد ما يبلنا نون كبرين همو ونخلو سمعكو من زمانات حداش عشان تريك لانا نتخذ الشاي ما نساعد نسوها نتوب ندرار تعقلو صانيو صحاف بلد نسوه نزيد نسون هذي نحكي كلام الله بلد زابر آمين يكرم في الناس زابر تمسكن دقيقنا 10 ساعات أو 5 جميلنا أو 10 ساعات هذا تبعنا هذي አይተርፍን ቅድመ ሕጂ ተባሂሉ ኮይኒው እዚ ቃል ናይቲ ዓቢ ኣምላኽ እዩ ታጥቅስ ብጣዕሚ ደስ ትብለካ እንታይ ትብል እዚ ናይ መን ቃል ኣምላኽ እዩ ካብ 5 ጀሚርና ካብቲ ዝፋን እውን ኣቱም ትፈርሆ ናሽቱን ዓበይትን ኩሉኻትኩም ባሮቱ ንኣምላኽና ወድሶ ዝብል ድምፂ ይመፀ
كم دمص بزوح سبن كم هاي بزوح ماياتن برتوع نغورتاتن زبالخا اتخلو زغيل እግዚአብሔር አምላኽና ነጊሲሞ ሃሌሉያ مرعت تجشل بتحو مرعتون تداليامو نتحقس بعد ما يبلنا نون كبرين هو بخبلو خلو سمعكو بنزبلت على شاي صري كدانن كتكدن كاتو هبا اتشاش تدما صركتهم قدسانيو نسوها اتوم نابدرار مرعات تعدمو جشل بصانيوم صحوفي بلني نسو ازي اتنحقي قال املاخيو من يوم تنبصان من يوم تنبصان انا باول من يوم تنبصان املاخ مسك من يوم نمترعتو كينا زلا تعلم سلم ترعتو كينا زلا سلم ترع بقى ليتنا بقى بنبعت انسولانا زطل كينا دلنا اذكرنا يالنا امين ده سمحت باقوم اذا مسترده اذا ابي زمرده مسترده دحرير زمرو مزمر كم ببلكم ثقيل يكونن بمردا يزميرو إذا مسترد أيو حبار كنا بوينا كاب كتري يا كاب كتر 10 شوعات جميرنا حبار كنا بوينا انت زي انت تواهرنا لنا بقدامي قال املاح من دقيقام قال يكون مشلو مردا رغبكم مستوعب رغبكم اللهم حقيقي مش دي ስለዚህ በዚህ ምስተዋል ዝኾይና ነዚ ክንብሎ ማለት እግዚአብሔር መስከን ቁጥር 10 ሸውዓተ 13 ሸውዓተ ኦምበለስ አይክትዕምብብን ኣብ ተኽልቲ ወይኒ ፍረ ኣይክህሉን ፍረ ውልዕ ክጠልም ግሩሁ መግቢ ኣይክህብን እዩ ኣባጊዕ ካብ ደንበ ክጠፋ ኣሓውን ካብ ደንበታት ክስኣናን ኣነ ግና ብእግዚአብሔር ባህ ክብል በአምላኽ ምድሓነይ እልል ክብል እግዚአብሔር እቲ ጎይታ ሓይለይ እዩ ንሱ ነጋረይ ከምና ኢራብ ይገብረን ኣብ በሪኽ ቦታውን ከመላልሰን እዩ አሜን እልልታና አምላኽ እግዚአብሔር ይመስገን ኩነታተይ ከይረኹ ሎሚ ኸመስግነካ መፅለኹ ሎሚ ኸመስግነካ መፅለኹ ሎሚ ኸመስግነካ
منالو خماي ستعدل منالو خماي ستعدل منالو خماي ستعدل منالو خماي ستعدل كونتاتي خيرخو لومي كمسكنك كانوا يلملمون لومي كمسكنك كانوا يلملمون لومي كمسكنك فقراتي خيرخو لومي كمسكنك كانوا يلملمون لومي كمسكنك كانوا يلملمون لومي كمسكنك كانوا يلملمون كسوي مسكانة كسوي مسكانة كسوي مسكانة لوم وين اللقنا كسوي مسكانة كسوي مسكانة كسوي مسكانة لوم وين اللقنا كسوي للتا كسوي للتا كسوي للتا لوم وين اللقنا كسوي مسكانة كسوي مسكانة كسوي مسكانة لوم وين اللقنا مسكانة كسوي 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 مسكانة الله يمسكن እግዚአብሔር ይመስገን። ሰቀልና ይኮና እንዝምር ማለት አምላክ ይመስገን። እግዚአብሔር ተመስገን ይሁን። ደስ ይልኩም ኩሉ ሻዕ ዝዘክሮ አምላክ ይመስገን። ሕጂ ካብዚ ኣውፅእ ምስ በልኩም ካልእ ምፅእ ክብለኩም ግን እንታይ ይብልዎ ማለት እዩ። ሕጂ ናይ እምባቆም እምነት ኣብ መጨረሻ ናይ እምባቆም እምነት እንታይ እያ ትኸውን ደላ ማለት እዩ። ነገራት ኩሉ ውድእ ዲድሉ ነኖ ኣይኮነን ዓብይ ምርዳእ በቃ ናይ እግዚኣብሔር ዘለኣለማዊ ምኽሪ ምስ ተረድአ ንመከሩ እንታይ ገይርዎ ማለት እዩ ስሕዮ ፅባሕ ይራኽበና ኢልዎ ማለት እዩ። ኣምላኽ ተመስገን ይኹን። ክንዝምር ኢና ጊዜ ኣሎ መስለኒ። ሃሌሉያ ክስውየ ምስጋና ክስውየ ምስጋና ክስውየ ምስጋና ለምን እንደገና ክስውየ ምስጋና ክስውየ ምስጋና ክስውየ ምስጋና ለምን እንደገና ክስውየ ምስጋና ክስውየ ምስጋና ክስውየ ምስጋና ለምን እንደገና ክስውየ ምስጋና برس تزي عببة تغل ويلي تزيها كيري غمسك وما تقرات سنتي تبلو ياوي أملاخي تبلو ياوي أملاخي كيري غمسك وما تقرات قالو ياوي أملاخي هاليلويا اسكن زمرينا حراي እንደገና ግን ሓንሳ አምላኽ መስከን ሓንቲ ደቂቕ ሃሌሉያ ሃሌሉያ ዓይንትና ዓሚትና ነገራት ኩሉ ኣብ ዙርያና ኩሉ ዘሎ ነገራት ረሲዕና ሎሚስከ ኣነን ጉዳይ ኣነን ተኣብ ቅድመይ ተጋፊጡኒ ዘሎ ነገራትን ኣነን ተኣብ ቅድመይ ኣይተኣቱኒ ኻ ዝብለኒ ዘሎ ኣይተሰግርኒ ኻ ዝብለኒ ዘሎ ነገራተይን ምስ እግዚአብሔር ሎሚ ደው ብላለኹ። ሃሌሉያ ሃሌሉያ ሓደ ደቂቕ እስኪ እግዚአብሔር ይመስገን ናይ ብልብና ናህና ክንገብሮ ኢና ኣምላኽ ይመስገን። ሃሌሉያ ሃሌሉያ እግዚአብሔር ሎሚ ተዛሪቡና ስለ ዘሎ እግዚአብሔር ይዛረበና ስለ ዘሎ ደጊሙ ይዛረበና ስለ ዘሎ ኣሕዋተይ ሎሚ ከምቶም ተስፋ ዘይብሎም ነፍስና ክትስቀ እዚ ናይ እግዚአብሔር ምኽሪ ኣይኮነን ኣሕዋተይ ሎሚ ኺኖት ሁሉ ዘጨንቀና ዘሎ ነገር ክንወፅእ ንላዕሊ ክንወፅእ ሃሌሉያ ኣንቲ ጸላኢተይ ስምዒ
ሃሌሉያ ነቲ ቅድሜኩም ዘሎ ነቲ ነገራትኩም ነቲ ዘሳቂኩም ነቲ ኣነስ እዝሶ ክሰግሮ ጽባሕሲ ክትህሉ ድያ ኣነ ኸውን ክእል ንትብልዎ ዘበለ ኩሉ ሎሚ እግዚአብሔር ይመስገን እቲ ትማሊ ዘስገረኒ እግዚአብሔር ንሱ እሙን ንሱ ልዕሊ ኩሉ ሃሌሉያ ሓይሉ ዘይምርመር ኩነታተይ ከይራኹ ሃሌሉያ ነገራተይ ከይራኹ ነቲ ኣብ ዙርያይ ዘሎ ዘጨናንቐኒ ነገራት ከይራኹ ሃሌሉያ ኣነ ንእግዚአብሔር የመስግኖ ሃሌሉያ ኣመስግኖ ምኽንያቱ ንሱ ካብዚ ነገራት ኩሉ ዝዓቢ ስለ ዝኾነ ሃሌሉያ ዝዓቢ ሃሌሉያ ኦ ሃሌሉያ ሎማዓንቲ ሕዋተይ ነገራተይ ዋላ ተዘይተቐየረ ኣእምሮይ ግን ክቕየር ኣለዎ ሃሌሉያ ኣእምሮይ ክቕየር ኣለዎ ኣመለኻኽታተይ ክቕየር ኣለዎ ኣተሓሳስባይ ክቕየር ኣለዎ ሃሌሉያ አሜን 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 ሃሌሉያ ሃሌሉያ ተዛረቡ ሃሌሉያ ንኹነታትኩም ማለትኩም ኮይኑ በአፍኩም ተዛረቡ ሃሌሉያ ሃሌሉያ እምነት አለኒ ሃሌሉያ አሜን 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 እስከ መዘምራንም ሳይሆይኖም ክዝምሩ እዮም እግዚአብሔር ይመስገን ክንዝምራ ኢና ነዛ መዝሙር ንኣምላኽና ግን እምነት አለኒ ክሰግሮ ክንብሎ ኢና ኣምላኽ ይመስገን ሃሌሉያ ክሰግሬ ሃሌሉያ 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 እምነት አለኒ ኣብቲ ኩሉ ዝኽእል ኣብቲ ኩሉ ዝኽእል እንደገና እምነት አለኒ ኣብቲ ኩሉ ዝኽእል ኣብቲ ኩሉ ዝኽእል እቲ ንቓሉ ዝፍጽም ብርቱዕ እዩ ሰፈር ሰራዊቱ ዘፍርህ ሃሌሉያ እኳ እንተኸድኩ ክፉ ኣይፈርህን መንዲዩ ዘሎ ምሳይ ምኽሪ ኣምላኽ ኣባይ መንዩ ዘቕንቶ ትኣምላኸይ ዝበሎ ባዕሉ ዛዚምዎ ፀሓይ ዓሪቡ ዝመሰየ መሲሉ መዓስ እዩ ዘይወፅእ ኢለ ተጸበኽዎ ሰማይ ኮነን ተስፋ ዝገበርኩ ብግዚኡ ኣምላኸይ ተበኺሉሎ ሰማይ ኮነን ተስፋ ዝገበርክዎ ብግዚኡ ኣምላኸይ ተበኺሉ እንደገና ሰማይ ኮነን ተስፋ ዝገበርክዎ ብግዚኡ ኣምላኸይ ተበኺሉ እንደገና ሰማይ ኮነን
ዝገበርክዎ ብግዜኡ ኣምላኸይ ተበኺሉሉ እምነት አሎኒ እምነት አሎኒ እምነት አሎኒ እምነት አሎኒ ኣብቲ ኩሉ ዝኽእል ኣብቲ ኩሉ ዝኽእል ኣብቲ ኩሉ ዝኽእል ኣብቲ ኩሉ እንደገና እምነት አሎኒ እምነት አሎኒ እምነት አሎኒ እምነት አሎኒ ኣብቲ ኩሉ ዝኽእል ኣብቲ ኩሉ ሃሌሉያ ኣብቲ ኩሉ ዝኽእል ኣብቲ ኩሉ ኣመዳዬ ዝፈርህ ኣመዳዬ ካመዳዬ ዝስምድ ካመዳዬ ካመዳዬ ዝፈርህ ካመዳዬ ካመዳዬ ዝስምድ ካመዳዬ ዝፈርህ ካመዳ ሃሌሉያ ካመዳዬ ዝፈርህ ካመዳይ ንምንታይ እቲ ሓያል ኣሎ ብሳይ እቲ ጅግና ኣሎ ብሳይ እቲ ሓያል ኣሎ ብሳይ ሃሌሉያ ኣሎ ብሳይ እቲ ሓያል ኣሎ ብሳይ እቲ ሓያል ኣሎ ብሳይ ካመዳዬ ዝፈርህ ካመዳዬ ካመዳዬ ዝስምድ ካመዳዬ ካመዳዬ ዝፈርህ ካመዳዬ ካመዳዬ ዝስምድ ካመዳዬ እቲ ሓያል ኣሎ ምሳይ እቲ ጅግና ኣሎ ምሳይ እቲ ሓያል ኣሎ ምሳይ እቲ ጅግና ኣሎ ምሳይ እቲ ሓያል ኣሎ ምሳይ እቲ ጅግና ኣሎ ምሳይ ካመዳዬ ዝፈርህ ካመዳዬ ካመዳዬ ዝስምድ ኮነን ተስፋ ዝገበርክዎ ብግዚኡ ኣምላኸይ ደበኺሉሉ ሰባይ ኮነን ተስፋ ዝገበርክዎ ብግዚኡ ኣምላኸይ ደበኺሉሉ ገና ሰባይ ኮነን ተስፋ ዝገበርክዎ ብግዚኡ አምላኸይ ደበኺሉሉ እምነት አሎኒ እምነት አሎኒ እምነት አሎኒ እምነት አሎኒ ኣብቲ ኩሉ ዝኽእል ኣብቲ ኩሉ ዝኽእል ኣብቲ ኩሉ ዝኽእል ኣብቲ ኩሉ ኣሜን ካመዳዬ ካመዳዬ ሃሌሉያ ካመዳዬ ዝስምድ ካመዳዬ ካመዳዬ ዝፈርህ ካመዳዬ ሃሌሉያ ካመዳዬ ዝስምድ ካመዳዬ እቲ ሓያል ኣሎ ምሳይ እቲ ጅግና ኣሎ ምሳይ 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 አሜን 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 ሃሌሉያ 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 ሃሌሉያ
أمبلس هايت عمببن أبقره أخلق تألميو أباقي ون كابدن بخسانة أنا جنا بكزي أبيرك حقوس بأملاخ من حني دمه إلل كبلي أكزي أبير السو تقويتا نسو حيلي لا قاري كم لا إرابي قبرن أبتبرخ بوتايكا كم بلال سني وحالني نسو قويتا سلزغونة نسو نتنقرات زعزز قويتا نتنعزبلو زمتقلو نتكيد زبلو زخيد السو زبلو تراي زخون نقرات كله خابدوبو زي حلفو اكزي أبهير أملاخ نسو اتقويتا نسو اتعزازي السو اتحيان نسو مسايو اكزي أبهير نسو مسايو نسو قويتايو نسو حيليو هاليلويا هاليلويا سزا يفرهن أي سنبدن أي شغلني صباح انتاي كم زخون ننفسي أب مع مقاتي أي جنقن أب تسلمات أي كونن أو كنت حلوخن تودع كوكوا أنت تلاقيتي كتنسي أجزي أبهير حيلي هاليلويا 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 آمين كأفتهم تأتاهوينا هو I might not feel it أوشتي ولا أي سمعني ولا أي سمعني أجزي أبهير كينو خلو سمعتي كينو خلو سمعتي هاليلويا ولا تزي تردأني እግዚአብሔር ኪኖ ሁሉ ምርደይ ኩሎ ምርደይ ሃሌሉያ ዋላ ይረዳአኒ እስኻ ግና ህያው እትሎሚ ዘሎ ቅድመይ كوميلو يتأنحنيو كوميلو يتأنح عيتأنح عيتأنح تمالي زسكر كاني نسخاريكم كان سخاريكم كان هاليلويا هاليلويا نسو الله نسيو قبل اللي تخبى مدر زقمت تما أزلوا كلهم كمان بتاع سوقنا ندخوم حيليهم نسلوف كعبر تعي وسخ أقباز يدخمون يحللون أباد حكاسن كلكلينهم يودكوا توم نجزي أبهير زتصبي من حيلهم يحدث كم نسري بخناف يديبوا هاليلويا يقويموا أي دخمون يخدموا أي حللونهم زي أبهير أملاخنا نعخان نتصبي كالونا أم نجرنا كلنا نعخان نتمتكنا بخانن كعررك زي أبهير نتوم زتصبي وخافت إمكان زي تحفر سناي أملاخ بروخ أملاخ نمسكنا كالونا سلين سلحواتين أبقد مي خدو بلا لخو بذا ساعات زي أكزي أبهير أملاخ أبتيك زي أبهير ندلي كان سخا لومي أمرونا اختلوتو التحساسبان اختلوتو أملاخ اختان اختلوتو كريو أكزي أبهير سخا تريو زلخا صبوق نجر كريو أكزي أبهير أرتن سخا ذهب كنا تسفى صبوق غيرنا كريو كينو ذات حلف زل عالم نسخا زدالو خلنا زل عالم أورستي خري بوبه كلنا أكزي أبهير أوي عيني زي رأيتو إذن زي سمعتو قبل بي فتيمو زي تحسب أملاخنتهم زفكرو أدالو له زي تسفازي لنا هاليلويا روحو كايكونن حجي خنورسو إناك زيابير أملاخ نسخاقنا لعلو كلو زيابير هوي جنزب حابتي تريد كلو أوشت سبعتيو كعقبو بزي كإلالو متأنك زيابير نسخاقنا هلاوت اتزل عالم او هلاونت كالو مين وشتنا يرسل سو سلازلو املاخ يطعمتات مت زل عالم كاك زيابير ترئينا سلازلوخا نامنت من تخوننا اداو كاب ماكلنا يسرح سلازلو نمسكنا كالونا زيابير
لومي بمذكار كتنقحنا بشم يسوس نصلي علينا እግዚአብሔር ሆይ درونا خبا امرنا سخاك غفف እግዚአብሔር كريئك كنستوعلك كم قدمك حيال زل علماو هياو مخانك كنستوعل عينتنا مليسك خفت እግዚአብሔር ሆይ واملاخي نزه حزب እግዚአብሔር نسخ تردو نصلي علينا زጨንቆ መጨነቅቱ ሁሉም እግዚአብሔር بحوي منفسك يوحط إلنا نصلي علينا እግዚአብሔር أملاخي أبلع الحزب خازلو كل نايت علمات دامنا بقويتا بيسوع كريستوسم ينقنطط إلي يصلي عليه እግዚአብሔር ሆይ نحزبك متصنع كون نصلي عليه بمنفسك متصنع كون نصلي عليه እግዚአብሔር ሆይ ህያውነትካ أبلب كلهم قدوسان أحواتي እግዚአብሔር أملاخي ህያው كون እግዚአብሔር ግሉጽ كون قلوع كون مردعك እግዚአብሔር بروح كون بقويتا بيسوع كريستوسم نحزبك بزمردا أزي بارك الله እግዚአብሔር نو مسانا سلازلوخا تمسكن نأغلغلوتنا نعطانا نخلو እግዚአብሔር መስዋዕትና በኃይልካ ስለዘሽተትካዮ ተመስገን እግዚአብሔር በመንፈስካ ማከና ስለዘለኻ ንስኻኻ ስለዝኸበርካ ነመስግነካሉና ህዝብኻ በእዳውካ ስለትድህስስ እዚ ህዝብ እዚ እግዚአብሔር ፈውሲ ስለዝኾነሉ እግዚአብሔር ሆይ ክድቅስ ከሎ ብለይቲ ኮላሊቱ እግዚአብሔር ሎሚ ስለዛረቦ መሊሱ እግዚአብሔር ሆይ ስለዝብርትዕ በጎይታ በኢየሱስ ክርስቶስም የመስግነካለሁ እግዚአብሔር ወአምላኽ ከብቲ نابلس كم زخدا كمو منفسكا نهزب خانا بعرفت خمرحو بشم يسوس يصلي الله عرفتي اخون له نهزب خايل يصلي الله እግዚአብሔር ሆይ ስለነበረና ጊዜ ሁሉ ተመስገን ስለና ሐውና ያቆበ መስግነካለሁ ስለ በዝሎም እግዚአገልገሉካ ሁሉ ማህዋቴ መስግነካለሁ በጎይታ በኢየሱስ ክርስቶስ ቤቶም ባርኽ ተሕስቶም ባርኽ አገልግሎቶም ባርኽ ንስኻ ተረኸበሎም እግዚአብሔር ሆይ ድሌት ልቦም ዘበለ ሁሉ ንስኻ መልስልና እንጸልያለና كبري كله أملكه كله سجدت كله نبين خنا خاطر يكون بيسوع كريستوس آمين آمين قوي تاي باركم بسلام كيدو برنامجنا ودينا لنا أملاخ مسكن نايشاي جزء خلونا